Να! Εμμανουήλ Κουπαρά, είναι με να χτεχαλεί ο αναγκάτες σαν να είναι πεις. Σε κύριε να φτιάει τα ράβε. Αλήλια, τι σε πουτάν για μάνα. Σαγκά. Τι σε πας άπια μάνα, να σε νοχωρίζει. Μην κάνουμε να ένα παζό, και γιατί να είναι τσέι δεν είναι τζουρκάρι, τι τίγα δεν είναι τζουρακάρι, δεν είναι. Αχιρή που τα σε ντελάει τα χάτω κουγέ. Αντωνέ, διαδέρε το μπερδάστη, αντωνέ, διαντωνού και διαγώ το άλλο να στα. Να παρθέμ, Κάι, σε ντελάει. Κάι, σε κύριε, φουλέτε. Σε ντελάει, σπέ από κύμου λάρτσου, μαλέ. Μη σε πρατά, εμπί τα βάζα. Δεν θα μου λάβει τα βάζα. Γιατί σε πλατέα μας. Τα τσάμλα. Μη τα βάζω σε πλατέα μας. Την δηλαδή του πάει τα ράπτα ή τα κάρου αέα. Ντάνι βαλά, μου έχω δει σε πακράια πόρτα, γαρή πασχαζέα, μενά στα έωσέν. Πασπορτ να ρε. Πασπορτ, άρα με τάξε πασπορτ τα ράσαρα. Καγώ την κοιτάς που σαν παιδιά ακράβα τσατή. Tu era duhul horul de pe care ai dai pe pasport, nu? Ce șai? Tu era duhul horul de pe care ai dai. Că el s-a dat. Ce ne tu era de duhul horul pe care ai dai. Nu care să lor că s-a să lor cu lana lui. Noi îi pun la lana. Salam tău ne rapi vola dai ni bătai. Tu mă rabata, tu mă rabata. Să lor că s-a să lor cu lana. Rapidul odată care e de pe mine beznezbeta și o dever ca va. Talver ca sunt eu igual, bă, ce-am cumă la lășchi de-n garde, rapidul la aba lășchi, bă, lășchi vei să te-am drășit. Da, și mă, thank you, loi, thank you, last one more. If te ha, ce-o trip, pot, pot, ce-o trip. Mohamed Adan garde, bă, ce-aia, bă, la gita, bă, gă, o cuță, e, uite-o, bă, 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 Triple. Dar skate, 5000 de skate, triple K. Curban de șam de skate, I love you. Chaudhry, spăciot do. Dar skate, 5000 de bro. Skate, tu mai mai gata, tu mai mai gata, tu mai mai gata, tu mai Babu, tu mai mai gata, tu mai mai Dumra gave saradi ka sam khudai duwa bech kai yamangi wala mari gundi di tai na vine double te di sakai na dai mari gundai na bo tak wa alaikum salam hukumat afrika re so mari khudai afa gari 5000 di pinzala sab kan di tul double te kai che da sa sa phone pe ya pinze sara prakai pinze prakai ya gari 5000 pinze sara prakai ya suba bechya
ایتو خو زه خلک نه وغه یم نصیب نه رای تکه 5000 دا دومره بډای کې دا دومره ملګرتیا کې نصیبا نیورسٹی کو خام خدا سے دے پندوش پہ گسا ہو دلارو گفٹنگ کا سے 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 ولتا خو کاک بنا خاک بنا رکا استعمال گرا ایدا واسی کی داسی کی واسی کی وے خدای پنچ زرا او او ولا سوا ایم مگر فائف تھا او داور نے شکرا کتا بل دی اخ اللہ زوان سے لسرتا دو استوائی دا دی برو پتا سن زلای داګه کې داسه اټانر ته وکه خپل اټانر ته وکه سیدو اټان مې دي شاتان ته وکه مرګري ته دیو اګه پنځه سره ته ټپا کې دي تا په خا خا ته ته وکه ټول ډانس وکه ها او کا ما ته ته نه دي پرسوانه ډانس نه ما ته نه راځي اټان راځي خبره وای چې ما وګه تر کنا کما وګه تل بیا با ته تن پې ودی دې تک کم نشته مشکل ډانس ټای پنشمنت کې سیدو شاسایدا سی ونا تشتی تا اکثر او تشتی سی ونا تشتی را لا تختا و و یا لا چره بتختا تدا سی دا فون کې چورا تا وګټي کولا حاجی کولا نو لا لای لای لسن ڈراپ دی روزز ڈراپ دی روزز سنگل سنگل روزز ڈراپ کرو تاکہ ڈبل آئے جتنے فرینڈ بیٹھے ہوئے نا سنگل سنگل روزز ڈراپ کرو سنگل سنگل روزز ڈراپ کرو ڈراپ دی روزز ڈبل میں پلے کرنے ڈبل میں سنگل میں نہیں سنگل میں بتاؤ چھوڑے منا نتاشا نم دل بار السلام علیکم دادا منا جو چھوتا منتے کاشتا ہوں نتاشا نا نتاشا یعنی ایم نتاشا تیورا ہے خوچ دیو خلق درباو کی دو بچے تھے پرور کسان سے لوگ بلا 5000 ملگاری پیرا کے داو پرور کسان سے لوگ بلا پرور کسان سے لوگ بلا پرور کسان سے لوگ بلا مالداری ڈاکٹر تو قران نشانان سب خارق بھی وہ خدا نے ہم نے باپ کی مگا پیدا کرنے سے مکتب سو پنچ سر اپرا کی سے مل گئے خوا خوا رہے نہ رہے جاب اندا ہوں خبر ول والا پنچ سر کو کہا کہ پنچ سر خلیلا او کوترا والا ایدا او خوب یار کیا نے دادر ونی دادر نی ولی دی نی دگے دگے غا وعلیکم السلام خوبی
Mai lansi, dar nici se chidra ca să vă iei.